ياخشىمۇسىلەر؟ مەن زەيتۇنە مەمەت. ئاقسۇ ۋىلايىتى ئۇچتۇرپان ناھىيەسى ئاقيار بازىرىدىن. ھازىر تۈركىيەدە ياشايمەن. مەن ھازىر ئاپام ئايتۈرەم خۇدەش، ئاكام مۇرتىزا مەمەت ۋە ئىنىم مەخمۇتجان مەمەت توغرۇلۇق گۇۋاھلىق بەرمەكچى. ئاپام ئايتۈرەم خۇدەش، 48 ياش، ئائىلە ئايالى. مەن 2015-يىلى 11-ئاينىڭ 17-كۈنى ئەتراپىدا تۈركىيەگە كەلدىم. مەن كېلىپ بىر يىلدىن كېيىن، يەنى 2016-يىلى 10-ئاي ئەتراپلىرىدا، 10-ئاينىڭ ئوتتۇرىلىرىدا ئاپام بىلەن دادام مېنى يوقلاش مۇناسىۋىتى بىلەن تۈركىيەگە كەلدى ۋە 15-16 كۈن ئەتراپىدا تۇرۇپ قايتىپ كەتتى. قايتىپ كەتكەندىن كېيىن، مەملىكەتكە بېرىپلا ئاپامنىڭكى پاسپورت، ئاپام ۋە دادامنىڭ پاسپورتلىرىنىڭ يىغىۋېلىنغانلىق خەۋىرىنى ئاڭلىدىم. ئۇنىڭدىن كېيىن 2017-يىلى 4-ئاينىڭ باشلىرىدا ئاپامنى تەربىيەلەش لاگېرىغا ئىككى تۈرلۈك سەۋەب بىلەن ئېلىپ كىرىپ كەتكەنلىكىنى ئاڭلىدىم. بۇنىڭ بىرىنچىسى، ئاپامنىڭ مېنى يوقلاپ تۈركىيەگە كەلگەنلىكى بولدى. ئىككىنچىسى، ئاپامنىڭ بېشىنى ئوراپ يۈرۈشى ۋە ئۇزۇن كىيىنگەنلىكى بولدى. بۇ ئىككىنچى تۈرلۈك سەۋەب، يەنى ئاپامنىڭكى بېشىنى ئوراپ يۈرۈشى ۋە ئۇزۇن كىيىنگەنلىكىنى، بۇنىڭدىن بۇرۇنمۇ مەملىكەت چاغدا بىر نەچچە قېتىم ئاپامنىڭ بۇ توغرۇلۇق تەنقىد قىلىنغانلىقىغا مەن ئۆز كۆزۈم بىلەن گۇۋاھ بولغان. چۈنكى ئاپام ئەزەلدىن، مەن چوڭ بولسام ئەزەلدىن ئۇزۇن كىيىنەتتى ۋە بېشىنى ئوراپ يۈرەتتى. بىر نەچچە قېتىم مەھەللىمۇ مەھەللە تەكشۈرۈشنامىلەرنى يازغۇزۇپ، ئاپامنى مۇشۇ تەكشۈرۈشنامىلەرنى ئوقۇتۇپ، يىغىندا نەچچە قېتىم شۇ كادىرلار ئاپامنى تەنقىد قىلىپ، ھە، بۇنىڭدىن كېيىن ئۇزۇن كىيمەيمەن دەپ تەكشۈرۈشنامىلەرنى يازغۇزۇپ ئوقۇتۇپ، باشقىلارغا شۇ توغرۇلۇق ئىبرەت قىلىپ، ئانىڭدىن كېيىن ئۇزۇن كىيىملىرىنى، ئۇزۇن كىيگەن كىيىملىرىنى تاپشۇرۇشنى ئېيتقان. ئانىڭدىن كېيىن ئاپام ئۇزۇن بەزى كىيىملىرىنى تاپشۇرغان ۋە بەزى كىيىملىرىنى ئۆزى كۆيدۈرۈۋەتكەن. يەنى بەك ئۇزۇن كىيمەيدىغان بولغان ئۇ ۋاقتىدىن باشلاپ. ئاپام جازا لاگېرىغا كىرىپ كېتىپتۇ. جازا لاگېرىغا كىرىپ كېتىپ، تەربىيەلەش مەركىزىمۇ دەي. كىرىپ كېتىپ ئۇزاق ئۆتمەي، مەن يەنە ئۆيدىكىلەر بىلەن يەنە ئالاقە، نورمال ئالاقە قىلالىدىم. تاكى 2017-يىلى 6-ئاينىڭ 10-كۈنىگىچە ئۆيدىكىلەر بىلەن نورمال ئالاقە قىلالىدىم. بۇ جەرياندا ئاپامنىڭكى تەربىيەلەش مەركىزىدە ئۇزۇن چېچىنىڭكى كېسىلىپ كەتكەنلىكىنى ئاڭلىدىم. ئاپامنىڭ مەن چوڭ بولسام تېقىمىغا چۈشىدىغان شۇنداق توم ئۇزۇن چېچى باركەنتۇق ۋە ئاپام بۇ چېچىنى ئادەتتىن تاشقىرى ياخشى كۆرەتتى. ھەرقانداق بىر ئاغرىق سىلاق بولغان چاغدىمۇ پەقەتلا ئۇ چېچىغا ھېچكىمنى چېقىلغۇزمايتتى، چېچىنى كەسمىگەن. لېكىن جازا لاگېرىدا چېچىنى كەسكۈزۈۋېتىپتۇ ئاپامنىڭكى. قىسقىسى، ئاپامنىڭ تۈركىيەگە كېلىپ مېنى يوقلاپ 15 كۈن تۇرۇشى ۋە ئۇزۇن كىيىپ بېشىنى ئوراپ يۈرۈشى ئاپامنىڭ جازا لاگېرىدا تەخمىنەن بىر يىل ئەتراپىدا تەربىيەلىنىپ چىقىشىغا سەۋەب بولغان. ئاپام تۈركىيەگە كەلگەن چاغدىمۇ سالامەتلىكى بەك ياخشى ئەمەستى. ئاپا، سىزنى مىشەدە دوختۇرخانىغا كۆرسىتەي دېگەن چاغدا، ياق بالام، مەملىكەتكە بېرىپ كۆرۈنەي دەپ ئۇنىمىغان. ئاپام ئاياق، ئۆرە ئۇزاق ۋاقىت تۇرغان چاغدا پۇت-قوللىرى قىزىرىپ ئىششىپ كېتەتتى ئاپامنىڭكى. ئانىڭدىن كېيىن كەلگەن چاغدا، مىشە كەلگەن چاغدىمۇ كۆرۈش قۇۋۋىتىمۇ سەل ئاجىزلاپ قاپتىكەن. مەن بۇنى دېمىسەممۇ، بەش بالىنى بېقىپ چوڭ قىلىپ، بەش-ئالتە قېتىم بالىسى چۈشۈپ كەتكەن ياكى بالىسى مەجبۇرىي چۈشۈرۈۋېتىلگەن بىر ئايالنىڭكى روھىي ۋە جىسمانىي جەھەتتىن قانچىلىك ئېغىر زېدە بولىدىغانلىقىنى ھەممەيلەن بىلىدۇ. ئاپام تەربىيەلەش مەركىزىگە كىرىپ كەتكەن چاغدا، مېنىڭ چوڭ سىڭلىم ئاينەزەر مەمەت، بىزنىڭكى ئۇچتۇرپان ناھىيەلىك تولۇق ئوتتۇرا مەكتەپتە ئوقۇيتتى، ياتاقتا يېتىپ، ھەپتىدە بىر قېتىم ئۆيگە قايتاتتى. يەنە بىر كىچىك سىڭلىم ئايزۆھرە مەمەت ئىسمى، ئۇ ۋاقىتلاردا تېخى باشلانغۇچ مەكتەپنىڭ ئىككىنچى سىنىپىدا ئوقۇيتتى. شۇ ۋاقىتلاردا دادام ئەتىگەن ئىشقا چىقىپ، كەچتە، كەچقۇرۇنلۇقى ئىشتىن كەلگەن چاغدا شۇ سىڭلىمغا پەقەت مېنىڭ ئاپام قارايتتى. ئەمدى ئاپام جازا لاگېرىغا يا تەربىيەلەش مەركىزىگە كىرىپ كەتكەن چاغدا، مېنىڭكى بۇ سىڭلىمغا كىم قارىغاندۇ؟ كىم تاماقلىرىنى، ئاش تاماقلىرىنى ئېتىپ مەكتەپكە يولغا سالغاندۇ؟ چۈشتە يەنە ئۆيگە تاماق يېگىلى كەلتى سىڭلىم. شۇ ئاش تاماقلىرىنى كىم تەييار قىلىپ بەرگەندۇ؟ تېخى باشلانغۇچ ئىككىنچى سىنىپتا ئوقۇيدىغان بالا، ئاپىسىغا ئېھتىياجلىق بىر بالا ئۆزىنىڭ ھۆددىسىدىن ئۆزى چىقالمايدۇ. بۇلارنى ئويلىسام، مېنىڭ كۆڭلۈم ھازىرمۇ شۇنداق يېرىم بولىدۇ. ئاپام چىققاندىن كېيىن، تەخمىنەن 2018-يىل 4-5-ئاي ئەتراپلىرىدا ئاكامنى ئەكىرىپ كەتكەنلىكىنى ئاڭلىدىم. ئاكام مۇرتىزا مەمەت، 29 ياش. ئاكامنىڭ كىملىك رەسىمى مەندە بولمىغاچقا، ئىلاجسىز بۇ رەسىمنى كۆرسىتىشكە مەجبۇر بولدۇم. كەسپى ساتىراش، ئەر كىشىلەرنىڭكى گۈزەللىك سالونى ئاچاتتى. ئۈچ بالىسى بار. شۇ ۋاقتىدىمۇ ئاكامنىڭكى ئىككى بالىسى تېخى يەسلىدە ئوقۇيتتى، بىر بالىسى تېخى يەسلى يېشىغىمۇ توشمىغان. ئاكامنىڭكى نېمە سەۋەب بىلەن، كىم تەرىپىدىن، نەگە ئەكىرىپ كەتكەنلىكىنى پەقەتلا بىلەلمەيمەن. چۈنكى مېنىڭ 2017-يىلى 6-ئاينىڭ 10-كۈنىدىن باشلاپ ئۆيدىكىلەر بىلەن تور ۋە تېلېفون ئالاقەم پۈتۈنلەي ئۈزۈلۈپ قالغان. ئاكام ھېچقانداق ئارتۇق ئىشلارغا ئارىلاشمايتتى. ئۆي بىلەن دۇكاننىڭ ئارىسىدىلا قاتراپ يۈرىدىغان، ناھايىتىمۇ قۇلىقى يۇمشاق، بەك ياۋاش بىر بالىتى. ھازىر مەن ئاكامنىڭ سالامەتلىكىدىن قاتتىق ئەندىشە قىلىپ تۇرۇپتىمەن. ئاكام ھازىر نەدە؟ قانداق خەۋپ-خەتەرگە، قانداق قىيىنچىلىقلارغا دۇچ كەلدى؟ نېمە سەۋەب بىلەن ئىچىگە ئەكىرىپ كېتىلدى؟ نېمىشقا ئائىلىسىدىن ئايرىۋېتىلدى؟ بۇلارنىڭ ھېچبىرىدىن خەۋىرىم يوق. ئاكامنىڭ ئايالى، يەڭگەم ئائىلە ئايالى. ھازىر ئۈچ بالىغا قانداق قاراۋاتىدۇ؟ تۇرمۇشىنى قانداق قامداۋاتىدۇ؟ قانداق مەكتەپتە ئوقۇتۇۋاتىدۇ؟ بۇلارنىڭمۇ ھېچقايسىدىن خەۋىرىم يوق. ئىنىم مەھمۇتجان مەمەت. 1996-يىلى تۇغۇلغان، 24 ياشقا كىردى، بىر ئوغلى بار. ئىنىمنىڭمۇ مەندە كىملىك نومۇرى بولمىغاچقا، قولۇمدا بار ئىمكانلار بىلەن مۇشۇ رەسىملەرنى كۆرسىتىۋاتىمەن. 2017-يىلى 6-ئاينىڭ 10-كۈنىدىن باشلاپ ئائىلەم بىلەن ئالاقەم تامامەن ئۈزۈلگەن چاغدا مېنىڭ ئىنىممۇ ئىز-دېرەكسىز ئوتتۇرىلىقتا غايىب بولدى. يوق. ھېچقانداق خەۋەرمۇ ئالالمىدىم. ساقمۇ، سالامەتلىكى قانداق، نېمە ئىش قىلىۋاتىدۇ، ياكى قانداق سەۋەبلەر بىلەن ئىچىگە ئەكىرىپ كېتىلگەن بولسا، قانداق سەۋەبلەر بىلەن ئەكىرىپ كەتتى؟ بۇلارنىڭ ھېچقايسىسىنى مەن بىلمەيمەن. ئىنىمنىڭ ئايالىمۇ ئائىلە ئايالى ۋە بالىنىڭ ھالىدىن قانداق خەۋەر ئېلىۋاتىدۇ، تۇرمۇشىنى قانداق قامداۋاتىدۇ، مەن ئۇنىڭدىنمۇ خەۋىرىم يوق. مەن ھازىر خەلقئارا جەمئىيەتكە شۇنداق خىتاب قىلىمەن. مېنىڭ ۋە ئائىلەمنىڭكى ئەڭ ئەقەللىي ئىنسانىي ھوقۇق مەنپەئەتىمىز ئېغىر دەپسەندە قىلىنىشقا ئۇچرىدى. ئەرزىمەس باھانە سەۋەبلەر بىلەن ئائىلەمگە ۋە ماڭا نۇرغۇن ئىزتىراپلارنى چەككۈزدى. تېلېفوندا ۋە توردا نورمال ئالاقە قىلىپ، سالام سائەت قىلىشىمغىمۇ يول قويۇلمىدى. بىزنىڭ ئەتراپىمىزدىكى ئائىلىسى بىلەن تىنچ خاتىرجەم ياشاۋاتقان، ھەر كۈنى نورمال ئالاقە قىلالايدىغان، خالىغان ۋاقتىدا جەم بولالايدىغان بۇ ئىنسانلاردىن بىزنىڭ نېمە پەرقىمىز بار؟ مەن خەلقئارا جەمئىيەتتىن بىزنىڭ كىشىلىك ھوقۇقىمىزنىڭ ئەسلىگە كەلتۈرۈلۈشىنى، ئائىلەم بىلەن نورمال ئالاقەمنىڭ ئەسلىگە كېلىشىنى، ئاكام ۋە ئىنىمنىڭ قويۇپ بېرىلىشىنى قەتئىي تەلەپ قىلىمەن. مېنىڭ بۇ يەردە مەيل ئادرېسىم بار. ئەگەر مەن بىلەن ئالاقە قىلىشنى خالايدىغانلار مۇشۇ مەيل ئادرېسىدىن، ئېلخەت ئادرېسىدىن مەن بىلەن ئالاقە قىلساڭلار بولىدۇ.